Seenee warri zuumii. Haaya. الله والصلاة والسلام على رسول الله، اللهم صل على محمد وسلم. بلوغ المرام من أدلة الأحكام jechuudha. Baay'ee kitaabu كتاب الجامع. Kitaaba waa hunda walitti qabatu jechuudha. Kitaabul jaamii buluuga kitaabul jaamiin keessa jirra. Kitaaba waa hunda walitti qabatu. Guyyaan hadhaa guyyaa 11ffaa jechuudha. Jiini ammoo jahaffaa, barri 1444ffaa hijiraa irraa Keeniyaa magaalaa Naayiroobii masgida Oromoo lamaatti gara darsii deemtu jechuudha. Buluugul maraamii. كتاب الجامع. Kitaaba jaami'aa keessa jira, waa hunda wali kitaaba waa wali qabataa keessa jirraa jira. باب الأدب. Baaba adabaa keessa jira, baaba adabaa irraa hadiisa. حديث 7ffaa. Hadiisa torbaffaa irra jirra. وعن أبي هريرة رضي الله عنه قال. Qaala, ni jedhe. قال رسول الله. اللهم صل على محمد وسلم، نعم. ليسلم. ليسلم haa salaammatuu jedhe. الصغير. Xiqqaan ila ijoolleen xiqqaashoo yoo nama dhufte nama isinii maal nama isinii booda ليسلم haa salaammatuu jedhe. Eh? Maaliif ati dhiqanta karane? Inni hin jiru bakka. Baaba kitaaba si yaadachiisuuf yeroo baaba. Yaadachiisuuf baaba isa irraa hadiisa akkasii poole sana maa ji'ita. ليسلم. Haa salaammatu. الصغير. Mucaan xiqqashaan. على الكبير. Guddaa irra haa salaammatuu jedhe. Ila ijoolleen xixiqqoo warri umrii wallaaltanii wal salaamtan. Ebalu na dhufee na bira kuteen jedhiin, xiqqaan guddaa haa salaammatuu jedhe. Adaba. والمار. والمار inni nama bira dabru. على القاعد. Warra taa'u irra haa salaammatu, adaba kunillee. والقليل. Jamaan namni xiqqaan. على الكثير. Hedduurra namni 5f 10 yoo walitti dhufe kamtu salaammata? Warra shanii san jechuudha. Jamaan xiqqaa tuutti xiqqaan tuuta guddoo haa salaammattu. متفق عليه. Dhiiraaf dhalaa yoo walitti dhufan kamtu salaammata? Ee, nutu ariifatee assalaamu alaikum jenna malee qalbiin teenya silaa eenyu salaammatu qaba? Dhala salaammatuu qaba. Dubartiin dhiira salaama malee dhiirri assalaamu alaikum jaa jalan deema. Shari'aan isii ajaje kaa malee siin salaamin jeen. Na jaalatteen jedhi yoo siin salaama isin jedhe. Garas fiigaa beekaa ilmi namaa kun. Isiin si gaafatuu qabdi shari'a. Aya. متفق عليه. Bukaari Muslim odeesse. وفي رواية لمسلم. Riwaa Muslimii taate keessatti. والراكب. Namni yaabbatee deemu. على الماشي. Nama deemutti lalee inni konkolaataa qaba jettee faana fiiddee salaaman jeen, taajira keennaa jettee. Ati cadhi ofirraa deemi, ka konkolaataan si dhufe asii salaammatu. Amma ilmi namaa beektaa jala fiigee salaama assalaamu alaikum jedhe. Dhiis ofirraa. Duniyaa jaalattee jalan ce'ini. Eh? Kanaafuu warri konkolaataa qabdan nama qeeqina, nama tuffatin, assalaamu alaikum jedha bira dhaaba. Ee, salaamtaa santu waa barbaadaami. Ee, waa barbaadde. Akkasi oduu tartiibaan deemanii waan ajaa'ibaa guddina malee xiqqeen hin jiru. Naam. وعن علي رضي الله عنه قال. قال, ni jedhe. قال رسول الله، اللهم صل على محمد وسلم، ergamaan Rabbii ni jedhe. يجزئ. Ni gahaa jedhe. عن الجماعة. Tuuta irraa ni gahaa jedhe. إذا مروا. Yoo dabran, amma tuuti tokko yoo nama bira dabran. أن يسلم أحدهم. Tokkoon isaanii salaammatuu warra waliin deeman isa irraa ni gahaa jedhe. ويجزئ. Ni gahaa jedhe ammallee. عن الجماعة. Tuuta irraa ni gahaa jedhe. أن يردوا أحدهم. Tokkoon isaanii keessaa deebisuun ni gahaafii jedhe. رواه أحمد. Ahmad odeesse. والبيهقي. Beehaqiin illee odeesse. Hadiisni da'iifam. Salaammattuun sun na deebisuun dirqama. Ee. Waajiba ta'e namni silaa hagam balleessaa turre, atamma nama hagam bira turte islaam. Yoo waajiba ta'e waajiba kam balleessaatti? Eh? Jechuun deebisutu waajiba. Eega jedhame waajiba deebisuun. Ati ammoo kaatee salaammatu sunna. وعنه رضي الله عنه قال. قال, ni jedhe. قال رسول Maal الله. jedhe? Eh? Usuun qabdu dhageessisuu qabda. Rasuulli wanni jamaa hedduu dhufu achi salaammatee jidduu salaammatee as keessa salaamatu hundaa ol dhageessisuuf. نعم. وعنه رضي الله عنه قال قال نجد. قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. لا تبدأوا هنيغلنا جد اليهود يهودان فرنجي فرجت نصاران الليل بالسلام إسان سلامتان إيغلنا. وإذا لقيتموهم يو إسان كنمتني جد في طريق كرا كيست فاضطروهم إسان الركسا إلى أضيقه غرغما ركوت إسان دبسا جد إسان مقصا غرم مقصا غربك ركنات مقصا مقصا جد فرا jala dhaabbattee gara konkolaataa achi qabda jechuudha. Naam. أخرجه مسلم. Biyya biraa yoo jiraate qilee qabda jechuudha gara karaa qilee hallayyaa. Naam. أخرجه مسلم. مسلم تو ديسه جي. وعنه رضي الله عنه عن النبي اللهم صل على محمد وسلم. Ofirraa karaa isaa gorumaa jala achi si qabee mucucaatee qilee gabbatu. Ati du'u wayyaare jala akkana gortee. Naam. وعنه رضي الله عنه آية عن النبي اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد إذا عطس يو هطفت جد أحدكم تكون كيسن فليقل هاجدو الحمد لله الحمد لله هاجدو وليقل له أخوه أبليسيسا هاجدوني يرحمك الله يرحمك الله رب رحمة سيها قد واجدو. فإذا قال له يو إسان جدو بلسيسا رحمك الله يوزني جديني فليقل إن اللي هاجدو يهديكم الله رب سنها قجيتشو هاجدو ويصلح بالكم حالك سن اللي هاتول إلى دعاء ولي قد أنجتو نما. أخرجه البخاري. وعنه رضي الله عنه قال قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. لا يشربن هندوغين أحدكم تكون كيسن قائما دابتين دوغين. أخرجه مسلم. مسلم تو دستي جبا مدابتين دوغون أمو حرام مامتي. وعنه رضي الله عنه قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. إذا انتعل يرو قدته أحدكم تكون كيسن فليبدأ باليمين باليمين مرقان هاي قالوا جد مرقا قدتن قافكا إنو بتا قدته ديرو صوت قالوا كوبيزا. وإذا نزع يرو بافته فليبدأ بالشمال بتاها بافتو اللي يرو بافتو أدابا كوب إيه قدتو مرقان قدتي بتاهم بافت بتا دورا بافت. ولتكن اليمنى مرقي هاتاتو جد أولهما تنعل إسان لمن كيسا تدورا قدتمتو هاتاتو مرقي وآخرهما تنزع بود إسان لمن كيسا تباتو هاتاتو dura godhatanii booda baasan dura booda godhatanii dura baasan tabitaa tamirgaa dura godhatanii booda baasan tabitaa booda godhatanii dura baafatan ofirraa. Naam tabitaa. Naam. متفق عليه. بخاري مسلم توديس. وعنه رضي الله عنه قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. لا يمشي اندمين أحدكم في نعل واحدة دهاسة تكتين اندمين جد سليبري تكتين ولينعلهما إسي لمن ها قدتو جميعا شوف حالتاني أو ليخلعهما جميعا يوكنا شوفهم في الرهاباس. متفق عليه. بخاري مسلم توديس. وعن ابن عمر رضي الله عنهما قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. لا ينظر الله لا ينظر الله إلى من جر لا ينظر الله لا ينظر الله مال كبكيكو مال كبكيكو لا ينظر إيجا جت فاعل سمالتا الله لا ينظر الله هو جت قربان مال جت إيه كان أموات لا ينظر الله جت لا ينظر. لا ينظر انظر الله جد الله عن الله. لا ينظر الله. أم بواني حركة جرات وكسيت حركة درجات سيارة لا ينظر الله قاف جد أتبيت الله ثم لك لا ينظر الله الله هاني إلا له. إلى من جر قال أنا ما هركسي أم دوس أولي سنكام نبيتني أجائب ما تقول لفرد ما راسي درسا ملائكة فقط. لا ينظر الله الله هاني إلا له. إلى من جر نما هركسي ثوبه وجو إسا كفو إسا خيلاء بوناف ما يلقاه جتشو فما فلالا ميام ربين اللالو جل نما كفو إسا وجو إسا لفر هركسي بوناف. متفق عليه. بخاري مسلم تو كيو غتري جنان هركست جام كما ولچ كان لي مرا هافر مرا تور جنسي قبدن كون يو مرتم ما تكاول چبسون سني تولي مرون سنجي بسيسا. انا تو غاف تو بيتني بيت جنسي يو لفر هركفن ما تنبري دوم ياك انا لفر هركسي مسجد الله اكبر جد ايه نمني كو انه مبريدا ابو سنة اللي رام ودو وسر مكان كوفو كان ول سنان جا انا دون تفكاتو وسن نمني لفر شورس بيته وما تفكاتو وان جلابتو فكات امو شريان تن اما نجيا غردور ميلا ردي ميلا ردي من چتامي جلان لفر ترغي رغي كو سبحان الله وان شي دالا اول غورت ديري غدين دي لا الفالا دالا ام بيت حق بيت اللي تو كوچو لفتو كم فيتو ديري خلفر هركس فينا ايه وان شيطان كن نتبت. نعم. وعنه رضي الله عنه آية أن رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد إذا أكل أحدكم تكون كيسا يرو نياته فليأكل آنياتو بيمينه مرك ساتين آنياتو وإذا شرب يرو دوغي فليشرب آدوغو بيمينه بيتان دوغون تاجتين نكورتين يوكي درسمتن نكورت ري مغاسا بيتان حسن نورسي تو كوري لا كنو مرغا ميت بيتا ميتي مرغا بيك بيتا فكاتا مي اكم مرغا كفكاتو غورن كاميرا واس كيس بيتاني اكنا اكما اكن سودان وند جزا ادفا لفو اچيمي بودو اكنا سلا قجيلا كفودو جرا جير جراتو نب ولا سنو أبو بيتان نوغان جرو أبو فالله نلالتني كوف در شيطان كراسي سا بيتان نوغان جينا. فإن الشيطان لال شيطان نجد يأكل ندوغا جد بشماله ساعتي تيام ملكته فدار كمس غرق كبا يو غرق ساعتين كم نوغه بيتا كسب بيكا كوف. نعم. فإن الشيطان شيطان نجد يأكل نياتا بشماله شيطان بيتان نياتا ويشرب ندوغا بشماله لا بيتان نوغا لا هركا مرغا نياتا بيتان نودي درسان غرينو بيتان مرغا نياتا وانا كسين جدو وان شيطاني درگين درگار تجچو. نعم. أخرجه مسلم مسلم تودس. وعن عمرو بن شعيب عن أبيه نعم. عن جده قال قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. كل نيات واشرب دوغ لا لا وان سنجد كل وشرب وتصدق والبس وفضل لله وتصدق دور مال قوت نياتا بعد ايغا نياتا ني مال دوغني نياتا مو نياتا ني دوغني كل واشرب والبس وتصدق ولا في غير سرف سرف جيتشوم بيتا اسراف قد امالت اسراف قد امالت فان كينا بلس امالت إساسن لي أفا عربات أفا أورموتين فيدا بلسو ملت هي هاتي أتش فجافتين بلي إن فجاسين جزء سدتو مال جي رب قرآن كيستي هركا خنك حافظ أمي إيه نجر ولا تبسط يدك كل بستي بدسيسا بدستي كنين جد أسيل وفيته مرمى أولف هني جد هركا خنك اللي غريب بيك مرمى أوفيته كن وفاسي هود أسك أبايو كنونا مغري هودام akkasuma goraa kasheetanii badhisteellee hin diriirsin jidduma galeessa kennu. Kanaafuu hadiisni maal jedhu kul nyaadhu washrab dhugi walbas uffadhu waan bareedaa sadaqadhullee jedhu. Fi ghayri sarafin fi ghayri sarfi jechuun ka hin balleessine ka hin facaafne. ولا مخيلة. كهم بونين إن بونا بنمني ونيا بونا بكا بونا مالي وكنا بكا كنا متنا كبونا فكنا جرابك بكا نأرجافا. أتم وان سدين تن رب ولي سكابينا نياتو لوجي وفتو صدقاتو هم فجاسين كهم بلسين كهم بونين بونون قبل. نعم. أخرجه أبو داود. أبا داود حديث. وأحمد. أحمد الله. وعلقه البخاري. بخاري سند الراقة علق جتون سند الراقة هم بيسه حديث جد. أما تعليق جتون بك أنا أبي هريرة جتون سند أما حديث كان أنا أبي هريرة جتون سند إيه نور راقة ربيتا أبا بخاري راقة حدثنا نما شام أجاب بخاري أبا هريرة كوفونا ما قام تقرأ. نعم. وبالله التوفيق. أكا كنا موكا نما كيسا كورب.